मिनश्शैतानिर रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर रहीम। आज जो हमारा टॉपिक है वो सीआरपीसी का इंतहाई अहम सेक्शन है, और दूसरे अल्फाज में हम ये कह सकते हैं कि अगर फ़ौजदारी अदालतें जो हैं वो किन कवानीन के तहत हमसे कागज़ात मंगवा सकती हैं, या उन कागज़ात जिनकी उन्हें ज़रूरत हो ट्रायल के सिलसिला में या इम्पोर्टेंस रखते हो, तो उनको किस कानून के तहत मंगवाया जाता है। ये चैप्टर बनता है चैप्टर 7 ऑफ प्रोसेसेस टू कंपेल द प्रोडक्शन ऑफ डॉक्यूमेंट्स एंड अदर मूवेबल प्रॉपर्टी एंड फॉर द डिस्कवरी ऑफ पर्सनस रॉन्गफुली कन्फाइंड। अब जिस तरह से के चैप्टर से कई चीज़ें हमारे सामने आती हैं कि कौन कौन सी चीज़ों का जिक्र जो है वो इस चैप्टर में किया जाएगा, या समन्स या कॉल फॉर रिकॉर्ड जो है वो किन किन चीज़ों के सिलसिले में किया जा सकता है, तो उसका हमें नॉलेज जो है वो इस चैप्टर से मिलेगा। अब सबसे पहले इसमें जो चीज़ आ जाती है वो है समन्स। सेक्शन नंबर है 94 सीआरपीसी कोड ऑफ क्रिमिनल प्रोसीजर 1898 का 94 समन्स टू प्रोड्यूस डॉक्यूमेंट्स और अदर थिंग्स। Whenever any court or any officer in charge of police station considers that the production of any document or other thing is necessary or desirable for the purposes of any investigation, inquiry, trial or other proceedings under this code by or before such court or officer, such court may issue a summons or such officer a written order to the person in whose possession or power such document or thing is believed to be, requiring him to attend and produce it or to produce it at the time or place stated in the summons or order। अब इस पैराग्राफ का मीनिंग क्या बन रहा है, इसमें कौन कौन सी चीज़ें शामिल हैं और इसके कौन कौन से एलिमेंट्स हैं, ये बहुत इंपॉर्टेंट चीज़ें होती हैं किसी बेयर एक्ट के सेंस को जानने के लिए। व्हेन एवर एनी कोर्ट और एनी ऑफिसर इन चार्ज ऑफ पुलिस स्टेशन। अब इसके अंदर दो चीज़ें आती हैं, एक तो आ जाती है हमारी कोर्ट, दूसरा आ जाता है पुलिस इन चार्ज ऑफ पुलिस ऑफिसर इन चार्ज ऑफ अ पुलिस स्टेशन। यानी कि दोनों अथॉरिटीज़ जो हैं इनको अगर लगता है कि कोई डॉक्यूमेंट और कोई ऐसी चीज़ जो कि नेसेसरी है फॉर द पर्पस ऑफ इन्वेस्टिगेशन, इंक्वायरी, ट्रायल और अदर प्रोसीडिंग्स, तो फिर वो उस चीज़ को मंगवा सकते हैं। मंगवाने का तरीक़ाकार क्या है कि समन्स इशू किए जाएंगे। अब समन इशू करना क्या अदालत का काम है, या फिर एक पुलिस ऑफिसर अगर कॉल फॉर रिकॉर्ड करता है तो उसको भी समन के मानी में लिया जाता है? ऐसा नहीं है। समन्स की जो टर्म है वो बेसिकली सिर्फ अदालत के कॉल फॉर रिकॉर्ड के लिए यूज़ होती है। अगर एक पुलिस ऑफिसर ने या पुलिस इंचार्ज ने कोई कॉल फॉर रिकॉर्ड करना है तो उसको एक रिटन ऑर्डर देना पड़ेगा। उसको रिटन ऑर्डर का वर्ड यूज़ हम इसके लिए करेंगे, ना कि समन्स का। तो क्या है कि एक समन इशू कर दिया जाएगा और ऑफिसर क्या है, एक रिटन ऑर्डर करेगा। ये बहुत ज़रूरी है, इन दो चीज़ों के अंदर डिफरेंस है कि अगर कॉल फॉर रिकॉर्ड अदालत की तरफ से किया जाएगा तो इस टर्म को कहते हैं समन्स, और अगर पुलिस ऑफिसर की तरफ से किया जाएगा तो उसे हम कहते हैं रिटर्न ऑर्डर। दूसरी चीज़ इसके अंदर जो बयान की गई है वो ये है कि उस पर्सन को बुलाया जाएगा कि वो अटेंड करे अदालत को या पेश हो ऑफिसर के सामने और प्रोड्यूस करे उन डॉक्यूमेंट्स को और उन चीज़ों को जो कि ज़रूरी है प्रोसीडिंग्स के लिए। और इसके साथ साथ समन के अंदर या ऑर्डर के अंदर जो प्लेस और टाइम बयान किया गया है उसके मुताबिक उसने जो है वो पेश होना है। Provided that no such officer shall issue any such order requiring the production of any document or thing which is in the custody of a bank or banker as defined in the Bankers Books Evidence Act 1891। अब इसके अंदर एक एक्सेप्शन उन्हें बयान कर दी है कि बैंकर्स से रिलेटेड और बैंक से रिलेटेड मामलात एक अलहदा से कानून है जो कि डील कर रहा है, जिसे हम बैंकर्स बुक्स एविडेंस एक्ट कहते हैं। तो इन मामलात को ये स्पेसिफिकली डील करेगा कानून, ना कि सीआरपीसी। तो इससे इसको एक्सेप्शन यानी कि मुस्तस्ना हासिल है। इसके बाद नेक्स्ट
اس لا یا اس رول کے اوپر بھی ایکسیپشن آ جاتا ہے. فار دا پرپسز آف انویسٹیگیشن آف این آفیسر انڈر سیکشن 403, 6, 8, 9 اینڈ سیکشنز 421 اینڈ 424 both inclusive, اور section 465 and 477A both inclusive of the Pakistan Penal Code with prior permission in writing of a session judge. اب اس کے اندر یہ چیزیں آ جاتی ہیں کہ ہمیں جو ہے وہ ان سیکشن کے لیے جب سمننگ کرنی ہے یا کال فار ریکارڈ کرنا ہے تو اس کے لیے ہمیں باقاعدہ طور پر ایک پرائر پرمیشن لینی ہوتی ہے اس ایکٹ سے پہلے، جو کہ ان خاص طور پر ان دفعات کے اندر جو سچویشن فال کرتی ہے اس سے ریلیٹڈ ہمارا کوئی معاملہ ہے تو اس کا آرڈر دینے کے لیے ہمیں ایک پرمیشن لینا پڑے گی جو کہ سیشن جج سے ہوگی. ان ادر کیسز ود دی پرائر پرمیشن ان رائٹنگ آف دی ہائر کورٹ. اور اس کے علاوہ باقی معاملات کے اندر ہمیں جو ہے وہ سمن دینے کے لیے ہائی کورٹ کی ڈائریکشن یا اس کی پرمیشن کی ضرورت ہوگی. یہ ان معاملات میں کہا گیا ہے جن میں ہمیں بینک سے معاملات کو بھی ڈیل کرنا ہو. Any person required under this section merely to produce a document or other things shall be deemed to have compiled with the requisition if he causes such documents or thing to be produced instead of attending personally to produce the same. اب اس کے اندر یہ چیز بتائی گئی ہے کہ شخص جو ہے وہ صرف محض ڈاکومنٹس پروڈیوس کر دے، یہ زیادہ ضروری ہے. یہ ضروری نہیں ہے کہ وہ پرسنلی بھی اٹینڈ کرے اس چیز کو، کیونکہ عدالت کو جسٹ یا پولیس آفیسر کو ریکوائرڈ ہوتی ہیں ڈاکومنٹس. اگر وہ خود پرسنلی پیش نہ بھی ہو، ڈاکومنٹس فراہم کر دے تو یہ انف ہے. نتھنگ ان دس سیکشن شیل ڈیم ٹو افیکٹ دا ایویڈنس ایکٹ. اب انہوں نے مزید بتا دیا ہے کہ اس میں کوئی بھی ایسی چیز ایسی نہیں ہے جو کہ کسی دوسرے ایکٹ کی کسی بھی پروویژن کو سپرسیڈ کرتی ہو. تو اس میں یہ چیز آ جاتی ہے. اب اس کے ساتھ ساتھ یہ چیز ضروری ہے کہ جو ورڈ ہم سمن یوز کرتے ہیں وہ بیسیکلی اس کا مطلب کیا ہوتا ہے. تو سمن از اے ریٹن سائنڈ سیلڈ ڈاکومنٹ بائی دا کورٹ، اور اسے کال فار ریکارڈ جو ہے وہ بھی کہا جاتا ہے. اس کے بعد ہے پروسیجر ایز ٹو لیٹرز اور ٹیلی گرامس. اب اس کے اندر یہ چیز آتی ہے کہ 95 سیکشن ڈیل کر رہا ہے اسپیسیفکلی ایسے پروسیجرز کو کہ جس کے اندر جو ڈاکومنٹس وغیرہ ہیں وہ کسی پرائیویٹ پرسن کے پاس نہیں بلکہ لیٹرز اور ٹیلی گرامز یعنی کہ پوسٹل آفیسر یا پوسٹل ایڈریس کی طرف سے ہمیں وہ چیزیں ملتی ہیں. تو وہ ایک ڈپارٹمنٹ کے پاس ہیں، کیونکہ سمن دو طرح سے ایشو کیے جاتے ہیں، ایک پرائیویٹ پرسن کو، ایک کیے جاتے ہیں ڈپارٹمنٹ سے ریلیٹڈ. تو اب 95 بیسیکلی ڈیل کرتا ہے کہ اگر یہ سچویشن ہے کہ جی آپ کے جو ڈاکومنٹس آپ نے لینے ہیں وہ ایک ڈپارٹمنٹ کے پاس ہیں تو اس کا طریقہ کار کیا ہوگا. If any document, parcel, thing in such custody is in the opinion of any magistrate, high court or court of session wanted for the purpose of an investigation, inquiry, trial or other proceedings under this code, such magistrate or court may require the postal or telegraph authorities as the case may be to deliver such documents, parcel or things to such person as such magistrate or court directs. Clause 2. If any such document, parcel or thing is in the opinion of any other magistrate or district superintendent of police wanted for any such purpose, he may require the postal or telegraph department as the case may be to cause such to be made for and to retain such document, parcel or things pending the orders of any such court. اب اس کے اندر یہ چیز آتی ہے کہ یہ صاف صاف اختیار جو ہے وہ مجسٹریٹ کا ہے، ہائی کورٹ ہے، کورٹ آف سیشن کا ہے کہ وہ ڈائریکٹ کریں گے کسی بھی ڈپارٹمنٹ کو. خاص طور پر یہاں پر ذکر ہے لیٹرز اور ٹیلی گرام سے ریلیٹڈ. تو وہ کیا کریں گے کہ پوسٹل اور ٹیلی گراف اتھارٹیز میں سے سمن ایشو کریں گے کہ وہ آئیں اور آ کے فلاں ڈاکومنٹ کو پروڈیوس کریں کورٹ کے سامنے. اس میں ایک اور چیز آ جاتی ہے، وہ یہ آتی ہے کہ جو پولیس ہوتی ہے وہ ان ڈپارٹمنٹس کو ڈائریکٹلی اپروچ نہیں کر سکتی ڈاکومنٹس کو منگوانے کے لیے.
پولیس کو ایک پرائر پرمیشن کی ضرورت ہوتی ہے جو کہ وہ کورٹ سے لے کر یا پھر کورٹ خود ہی اس چیز کو مد نظر رکھتے ہوئے کاغذات منگوا لیتی ہے، کیونکہ بعد میں یہ معاملہ جوڈیشری کے پاس ہی جانا ہوتا ہے، اسے متعلقہ عدالت میں ہی جانا ہوتا ہے، تو پولیس پرائر پرمیشن لینے کی پابند ہے اس سلسلے میں کہ اگر اس نے ٹیلی گراف یا پوسٹل معاملہ سے ریلیٹڈ کوئی بھی ڈاکومنٹ منگوانا ہو۔ اب ہمارا سیکشن ہے 96۔ اس میں جو کنسیپٹ آتا ہے وہ وارنٹ کا آتا ہے، اور وارنٹ جو ہے یہ اس صورت میں آتا ہے جب پہلی 2 صورتوں میں آپ ڈاکومنٹس نہ وصول کر سکیں یا وہ شخص پایا نہ جائے اس طرح سے کہ جس کی موجودگی میں آپ ڈاکومنٹس وصول کر پائیں، تو پھر جو اور ہمارے پاس ریمیڈی اس چیز کے لیے آتی ہے وہ ہے سرچ وارنٹ۔ اس میں بتایا گیا ہے کہ 94 اور 95